ما بالىغا ئۇۋال بولىدۇ. بىر مۇشۇ تۈركىيەدە شۇنچىۋالا جىق ئۇيغۇر ياشايسىلە، مۇشۇ بالا كوچىدا ئۆلەپ تارتىپ قالمىسۇن دەپ بۇلتۇر ئۆيگە كىرگەن. ئەمدى ھازىر ھېچنېمىسى يوق، ۋەتەنداشلىقى يوق، ئىقامىتى يوق، مۇشۇنداق ئېلىشىپ قالغان بالا ھازىر ئېلىشىقلىق. ئېلىشىپ قالغان بالىنى قانداق قىلىدۇ؟ دوختۇرخانىغا داۋالىتىدىغان گەپ، داۋالىتىش كىملىكى يوق. ئەسسالامۇئەلەيكۇم، ئەسسالامۇئەلەيكۇم. قانداق قەدەر، ياخشى تۇردىڭىزمۇ؟ ھە، مەن ئۆزۈم ئەنقەرەدىن، ئەمما ئىستانبۇلدا بولمىغاندىكىن، مەن ئىستانبۇلدا 40 يىللىق تەشكىلات بار. ئەمدى شۇنچىۋالا ئادەم بولغاندىكىن، بىز ئىستانبۇلدا مۇشۇ ئۇيغۇرلار ئىگە چىقىدىغۇ دەيدىغان بىر ئۈمىدىمىز بولىدىكەن ئەمدى. ئەمدى ما كېيىن ما گېپىڭىزنى مەن ئاڭلىدىم. ما ئۆيدىكىلەرمۇ دېدى، بۇ تەپسىلاتنى ئاڭلاپ يۈرىكىم ئېچىشىپ كەتتى. ئاجايىپ ئىچىم بىر نېمە بولاپ كەتتى. شۇڭا بىز ئاشۇ قېرىندىشىمىزنى ئەنقەرەگە ئەكېلىۋالايلى. مۇشۇ يەردە نېمە يېسەك تەڭ يەيمىز، نېمە ئىش كۆرسەك تەڭ كۆرىمىز. دوختۇرخانا ئىشىغا ئورۇنلاشتۇرغان ئۇ بۇ ئىشنى ئاللا نېسىپ قىلسا بىز قىلىمىز. ئاللا نېسىپ قىلسا. مۇشۇ يەردە ياشىساقمۇ تەڭ ياشايمىز، ئۆلسەكمۇ تەڭ ئۆلىمىز. ھەمدە بىر ئۇيغۇرنىڭكى بۈگۈنكى مۇشۇ شارائىتتا ۋەتەندىكى ئۇيغۇرلارغا ئىگە چىقالمىغىنىمىز ئاز كەلگەندەك، چەت ئەلدە ئۆزىمىزنىڭكى بۇ دىن، قان قېرىنداشلىرىمىزغا، جانلىرىمىزغا ئىگە چىقالمىساق بەك سەت تۇرىدۇ. ھەممىمىز ئۈچۈن نومۇس، ئاھانەت ھەمدە. ئاللا نېسىپ قىلسا، قايدا سىز ماڭا ئۇ ئەپ كېتىش ئەمەس، ماڭا ئىقامەت، مۇنداق نەرسە كېرەك بۇ بالىنىڭكى. بولمىسا ئۇنىڭغا ئورنىدىن ئورۇن ئالماشتۇرۇش، ئۇ ئورنىغا چىقىرىپ قويىدۇ ئىشتانلىرىغا. مۇنداق گەپ، بۇ بالىنىڭ ئەھۋالى ئېغىر. ھەدە، بىزمۇ ۋەتەندە مۇشۇ بىزنىڭ يۇرتلۇق ئەتراپتىكى بىزنى بىلىدىغان ئادەمدىن سورىسىلا بولىدۇ. مايلىق ۋەتەندىكى دېسەم، مەن ھېلىقى بىزنى بىلمەيدىغان پىتنىخور، ھەسەتخور ئادەملەر بار، ئۇلارنى دېمەكچى ئەمەسمەن. بىز بىلەن ۋەتەندە بىللە تىجارەت قىلغان، بىز بىلەن مەھەللە كويلا بولغان، قولۇم قوشنا بولغان، مۇشۇ چەت ئەلگە چىققان قېرىنداشلار بار، بىزنى چۈشىنىدىغان. بىز مۇشۇ ۋەتەندە نۇرغۇن مېيىپ، ئەندى كەمبەغەل، ئاجىز، مۇنداق نېرۋىسى ئاجىز قېرىنداشلارغا كۈچىمىزنىڭ يەتكىنىچە ياردەم قىلاتتۇق. چۈنكى بۇلار ئۈچۈن دوزاخ ئوتى ھارام. ئاللا تائالا بۇنى ئۇدۇل جەننەتكە سوراقسىز كىرگۈزۈۋېتىدۇ. بۇنداق نېرۋىسى ئاجىز كىشىلەرنى ئاللا تائالا سوراقسىز ئەكىرىۋېتىدۇ. بۇلار سىلى بىزدىن پاك دېمەك، سىلى بىزدىن ساپ دېمەكچى. بىز بىلىپ بىلمەي بەزى خاتانى قىلىپ سالىمىز، توغرىنى قىلىپ سالىمىز، ئازمايدىغان بەندە يوق. ئاللا ۋە رەسۇلدىن باشقا ھەممىسى ئازىدۇ. ئەمما بۇلار خاتا قىلسۇن، توغرا بۇ دېگىنىڭىز توغرا، بۇ دېگىنىڭىز توغرا. بۇ، لېكىن بۇنىڭ بەدىلىنى بىز ئۆتەيمىز. بىز ئىگە چىقمىساق، بىزدىن سوراق ئالىدۇ ئاللا. ئۇنىسى 100%. ئادەم، كېيىنكى گەپلىرىڭىزنى ئەمدى ئاڭلاۋاتىمەن. مەن شۇڭا ئاڭلىماي قىلغان گەپلىرىم ئالدىدىكى. كېيىنكى گەپلىرىڭىزگە ئەمدى ھازىر جاۋاب بېرىمەن. مەن بۇ ۋەتەندە جىق كۆرگەن ھەدە، بۇنداق ئاجىز، ئەندى چوڭ كىچىك تەرىتىنى تۇتالمايدىغان، ئەندى پۇرايىپ كەتكەن ئاينداق قېرىن كۆرگەن. ئۇف، ئەتراپىمىزدا بارتى. مەن بۇنىڭ كۆنۈك، مەن بۇنداق ئىشقا سۆيۈنىمەن تېخى. ئۇنداق پاكىز، پېچەت، باينىڭ خىزمىتىنى قىلغاندىن، مۇنداق ئاجىز مېيىپنىڭ خىزمىتىنى قىلغانغا ئاللا ھەسسىلەپ ئەجىر بېرىدۇ، ھاجىم. ھەدە. باينىڭ خىزمىتىنى قىلىدىغان جىق پۇل بەرسە ھەممە ئادەم قىلىدۇ. ئەمما بۇنداق ئاغرىپ، مېيىپ بولاپ قالغان، ئاجىز بولاپ قالغان، نېرۋىسىدىن كەتكەن ئادەمدىن ھەممە ئادەم قاچىدۇ. بىز ھەممە ئادەم قاچقان ئادەمنىڭ خىزمىتىنى قىلالىغان ۋاقتىمىزدا، ئاندىن بىزگە ئاللا ئەجىر بېرىدىغان گەپ. شۇ پىردەۋس جەننەت ئاسان ئەمەس ھەدە. ھە، ئىنشائاللا. ئەمما مۇشۇ يەردە بولسا، ھازىر ئەنقەرەگە ئەكەلسەك، يا بولمىسا مۇشۇ قېرىندىشىمىزنى تاپسىڭىز، يا مەن بىر ئادەمنى ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق. ھە، بۇنى بىر ئاپىرىپ، ئۇ يەرگە، بۇ يەرگە يۆتكەيدىغان ئىش ئەمەس، ئابدۇۋەلى. بۇنى ئاشۇ يەردە كۆرسىتىدىغان گەپ، دوختۇرخانىغا كۆرسىتىدىغان مەسىلە بار. ھازىر دوختۇرخانىغا كۆرسەتمىسەك بىكار. ئۇ نېرۋا كېسەل دېگەننى ئۇ داخان ئوقۇپ قويغانغا، يەنە بىر قىلغانغا ئەمەس ئۇ. تالالاردا ياتقان بالا بۇ. ئەمدى ھېچ بولمىغاندا بۇلتۇر 8-ئاينىڭ 23-دىن كېيىن پۈتۈنلەي ئۆيگە كىرىپ، 2 ھەپتىدەك، 8-ئاينىڭ 3-دىن باشلاپ سۆزلىگەن مەن. 8-ئاينىڭ 23-ى پۈتۈنلەي بەش گىرەملىكلەر ئىگە بولۇپ دېگەندەك ئىش بىلەن ئاياغلاشقان. لېكىن ئۇ بالىنىڭ ئەمدى كېسەل جىق ئۇزۇن ياتسا ئەمەن تېتىيدۇ، يا بىر ئۇرۇق-تۇغقىنى يوق بولغاندىكىن. مۇنداق مەسىلە ئەمدى. ئۇ ئىشقىلىپ مەن ئىقامىتىنى ھەل قىلسا، ئۇ قورسىقى ئاچ قالغان بالا ئەمەس لېكىن. ھە، ئۇ ئابدۇۋەلىنىڭ ئىشىنى مەن باشقىلارغا قىلغۇزاي. ئۇ ئەنقەرەگە ئاپىرىپ، ئۇ يەردە كۆنگەن مۇھىتتا ياخشى ئىش بىلەن ئاچقانمىغان، لېكىن مەن شۇ باشقىلارغا ئېسىلاي. جۇمۇ، سىز ئەمدى ئۆزىڭىزنىڭ ئىشىنى قىلىۋېرىڭ. كۆڭلىڭىزگە رەھمەت، ئۇ ھېلىقى قورساق مەسىلىسى ئەمەس ئۇ بالىنىڭچۇ. ئىقامەت مەسىلىسى دېگەندەك مەسىلىلەر.